अपने प्रोग्राम का आगाज करता हूँ। तिलावत के लिए तशरीफ लाते हैं जनाब कारी अल-मुकरी कारी अकमल शहीन साहब, आए और तिलावत कुरान मजीद फरमाएं। कारी मोहम्मद अकमल शहीन साहब। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलिल्लाहि मुल्कुस समावाति वल अर्दि वल्लाहु अला कुल्लि शैइन क़दीर। इन्न फी खल्क़िस समावाति वल अर्दि वख्तिलाफिल लैलि वन नहार واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. بسم الله الرحمن الرحيم. ولله ملك السماوات والأرض والله على كل شيء قدير. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار واختلاف الليل
والنهار لآيات لأولي الألباب. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى
الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ألم يجدك يتيما فآوى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان
مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم। किताबे खुदा में ये तासीर देखी, किताबे खुदा में ये तासीर देखी, बदलती हजारों की तकदीर देखी। वो बिजली का कड़का था या सोते हादी, अरब की ज़मीन जिसने सारी हिला दी। माशाअल्लाह, जज़ाकल्लाहु खैरा, अल्हम्दुलिल्लाह, सुभान अल्लाह। कारी अकमल शहीन साहब तिलावते कुरान मजीद इरशाद फरमा रहे थे और मुसव्वर का वो नक्शा मेरे सामने था कि जिस आयत के अंदर अल्लाह रब्बुल इज्जत ने फरमाया है अल्लज़ीना आतैनाहुमुल किताब यतलूनहु हक़्क़ तिलावती, कि वो लोग जो कुरान को इस वजह से पढ़ते हैं कि उसका हक अदा हो जाए और इसलिए पढ़ते हैं कि उसका हक अदा हो जाए। अल्लाह ताला हमें कुरान मजीद का हक अदा करने वालों में से बना ले, आमीन।